اوڪي ڪيو اٿئي ها ويڊيو تي ٿورو شرمائي ها ائين وري ائين ٿورو گم هيڏي منهن ڪر یہ کیا ہے اکين جو اشارو ڪر يار ٿورو آئوٽ مر نه ويڊيو ٺا صحيح طريقي وارو ڪاڏي اکين جو تو پيو جو اشارو وٺ ويڊيو وائرل ٿئي نه ان جي لاء مان ٺاهيان ٿو ته ويڊيو جيئن وائرل ٿين نه ها ٿين ٿا ٽڪ ٽاڪ اهڙو هلندو اهڙو هلندو نه وي آء پي ٽڪ ٽاڪ هلندو تون ٽينشن نه ڪر ائين اوڪي ٿورو اڳتي اچ هل ٿورو هل ائين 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 سلو موشن ۾ هل نه يار ها هتي اوئي يو اي انداز اي اي ڏسجان اما هڪڙو منٽ هيڏي ٿي اما ويڊيو ٿو ٺهي اما ويڊيو خراب ٿو ڪرين. اسين ڪو حياء ڪو شرم ها. تون ڪاڏي اچي وئين آن وچ ۾. نه توکي شرم آ نه هن کي شرم آ. ويڊيو خراب ڪري ڇڏي اما وي آء پي ڇا جو ويڊيو ڇا جو ويڊيو ها ڪيڏو وي آء پي ويڊيو هي هاڻي هاڻي هي غيرت آ هي تنهنجي غيرت آ نه ها تنهنجي غيرت آ نه اها ڪو مٽ آ ڪو مائٽ آ ڪو پنهنجو آ ڪو پرائو آ ڪو ڌاريو آ اهي پرڪار آهن ها. ويڊيو ٺاڌو آ ويڊيو ٺاهڻ ۾ ڇا آهي پنهنجو پرايو هي پرڪار هي ويڊيو ۾ ڇا جا اچي ويا آهن هي اڄ ڪلهه ڏسين ٿي دنيا ويڊيا ٿي ٺاهي پنهنجو مڙس ٿو ٺاهي نه. منهنجو زال آ نه مان ويڊيو ٿو ٺاهيان نه دنيا سان يا مٽن مائٽن سان اسان جو ڪو مسئلو آهي يا اسان جو انهن سان ڪم ناهي. سمجهائيس نه تون سمجهائيس سمجهندي نه توکي دوا ڏني سي تون آرام ڪر ويڊيو ۾ به پڳي آن اچي. ها پو معنيٰ پو وري هر هارو موڪارو ملجي ٿو وڃيو ملجي ٿو وڃيو باقي مان ٻڌل آهي مان توسان هر ڳالهه ۾ ويٺو آهيان اڙي ڪجهه شرم ڪر ڪجهه غيرت ڪر ڪجهه پنهنجي اڳي نياڻيون هونديون، حياء هوندو هو، اهي ڀلي پرڻجي به وينديون ته پيء ماء جي عزت، ڀائرن جي، چاچن جي، مامن جي، سڀ ڪنهن جي عزت هوندي آهي نياڻي. هيڏي هيڏي ڳالهه ٻڌ، پنهنجو مڙس گڏ آهي نه، دنيا کي اسان ڪونه ٿا مڃون، هي دنيا جيئڻ نه ڏيندي، اڄڪلهه جو جيڪو معاشرو ٿو هلي نه اهو جيئڻ نه ڏيندو، ٺيڪ آهي نه، پنهنجو مڙس گڏ آهي، مان ڪنهن کان ڪونه ٿي ڊڄان، ٺيڪ آهي، مان ويڊيا ڀريندس، توکي ٺاهيندس. ته حياء ناهي، هي به لوٺو آ، وڏو لوٺو آ، وڏو ڪو بيڪار آ، ٿئي ٿو ڪو شرم ته ڀاء آ وڏو منهنجو پيء جي جاء تي، پيء ته مري وئي، پڻهين جهڙو هجي ها نه، توکي ته نڙيء تي لت ڏئي ئي ڏي ها، هن کي حوالي ڪري ها مالڪن جي، ڪاهي نه مالڪ. اسان ڪيو ڪهڙو غلط ڪم ٿا ڪيون، ٽڪ ٽاڪ ٺاهيون ٿا، دنيا ڏسي پئي ٿي، ماڻهو اسان جا فين آهن، پبلڪ اسان جا وڊيو پسند ڪندي آ، سڄي سنڌ ۾ اسان جو نالو آ نه، پوء منهنجو زال آ نه. اهو خاندان جيئڻ ڪونه ڏيندو ٺيڪ آهي نه اهو خاندان جيئڻ ناهي ڏيندو خاندان کي رک پنهنجي جاء تي اسان سان مڙس ٻڌل آ اسان ويڊيا ٺاهينداسي. تون پريشان نه ٿي. مڙس ته مان اهڙا کوڙ ڏٺا اٿم جيڪي ٻڌل هوندا آهن. کائو مجنا جيڪي هونديا آهن. هاڻي ڏس کائو فضيلت مجنا ڏس. جيڪي مڙس هوندا آهن جن ۾ مڙسي نه هوندي آهي جن ۾ غيرت نه هوندي آهي اهي چوندا آهن کاء پي گهم ڦر گهم ڦر پر گهم ڦر ڪا غيرت ته هوندي آهي نه. اڙي نياڻين جو پرڪار آهي اهو. خاندان کي ڏسڻو پوندو آ. پنهنجي راڄ ڀاڳ کي ڏسڻو پوندو آ. جڏهن خاندان انهي وقت ۾ ڏٺو هئي نه، ڳوٺ ۾ جڏهن پيا هوندا هئاسي، کٽ نه هوندي هئي سمهڻ کان، ان مهل خاندان ڪاڏي ويو هي اڄ خاندان آيو آ، اسان ڪونه ٿا مڃون اهڙي خاندان کي، مڙس بيشڪ. گاڏا ڳالهه ختم، بيشڪ اسان بيشڪ. ويڊيا ٺاهينداسي. عزت سان ماڻهو کٽان به وٺي سگهي ٿو، پلنگ به وٺي سگهي ٿو، سڀ ڪجهه ڪري سگهي ٿو عزت سان. تنهنجي ويڊين سان گهر نه ٺهندا. عزت ليلام ٿيندي، تئو ملجي ويندي. مڙس گاڏا ڪونه ٿي عزت ملجي، نه تئو ملبو. مهنا مڙس تون مون سان گڏ آهين نه، تون مون سان ٻڌل آهين نه. ڀلي سڄو دنيا اسان جو دشمن ٿي پئي، ڀلي اسان کي ماڻهو مارڻ جي پويان پون، الله زندگي موت الله جي هٿ ۾ آهي، مان تنهنجو ٽڪ ٽاڪ ڀريندس، مان ڪنهن جو پرواهه نه ڪندس. ڀلي ڳوٺ جا سڀ مٽ مائٽ ڪاوڙ ڪن، وڏيرو ڪاوڙ ڪري، پاڙي وارا اسان کي کائڻ پيئڻ بند ڪرن، مان پنهنجو زال سان ٽڪ ٽاڪ ماڻهن سان ٺهرائيندس. هل هڪڙو منٽ هڪڙو منٽ بيهه مان بيهه بيهه ڪال آيو آهي. هلو ها جي جي ڀائو جي بلڪل ها ميڊم تيار لڳو کڙو آ ها بلڪل اسان اينداسين ٽڪ ٽاڪ تان ڀلي ميڊم سان ڀريو پر جيڪو سو ٻه ويگو گارڊ ٻه هوندا ان ويگو ۾ ٻه ٻه گارڊ ويٺا هوندا پروٽوڪول سان ميڊم کي دنيا کي خبر پئي نه ميڊم سان تان ٽڪ ٽاڪ ڀريو آ تو پروٽوڪول ڏيندو ميڊم ايندو باقي نه ته اسان ڪونه اينداسين يار اسان وٽ وري ٻيا به ماڻهو فونون ڪن ٿا اسان انهن وٽ نه ويندا هو ها ڪاهي ٿا چئو ڪاهي ٿا اچو ڪاهي ٿا اچو ها ٻوٿ اٿس ويگو جهڙو ويگو تي چڙهي وڃي ٽڪ ٽاڪ ٺاهيندي اڙي مان چوانء ٿي حياء ڪر ڪو شرم ڪر توکي نٿو وڻي نه. مان پنهنجي فينن کي ته وڻان ٿي نه توکي نه ٿيو وڻان ته ڇا ڪيان مڙس کي وڻان ٿي جهڙو مون آهي منهنجو اهو آ مان ويڊيا ٺاهيندس توجي ڪري ڪونه بيهندس چاچي. جيستاڻي مان جيئري آهيان جا هت نه رهندؤ ڳوٺ ڇڏڻو پوندو هتي ويڊيا ٺاهڻ مان به نه ڏينديمانو. اسان توکي به ڇڏي ڏنو. ها ڇڏ اسان کي. پر ٽڪ ٽاڪ ڪونه ڇڏينداسين. ڳالهه ٻڌ نه اسان ڊڄون ها نه ڊڄون ها ته ڪڏهو ڪا اها ويڊيا ٺاهڻ بند ڪري ڇڏيو اسان ڪونه ڊڄنداسين ويڊيا ٺاهينداسين ڇو ڊڄون ڪنهن کان ڊڄون. اڙي ڇڏ تون. هيڏي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ چوانء ٿي منهنجي ڳالهه ٻڌ ته نياڻيون جيڪي آهن ويڊيا ڀلي سدائين ٺاهن سدائين ٺاهن پاڻ کي دل وندرائڻ لاء دل خوش ڪرڻ لاء نياڻيون ٺاهن رئو مٿي تي هجي ڪنهن گاني تي لپ سنگ ڪئي ڪو ڇا ڪيو ها باقي هاڻي اهو حياء آ ڀيڏين تائين سلواران پائي وتو ٿيون باغن ۾ هي ڏسي هاموشيون ٿي هڻنديون سڄو سوٽ جيڪي پاتل آ چني مٿي ها تي آ مان هي ڪونه پائيندي هي جنس ٻن تنهنجي هوندي ٻيا ڇوڪرا اچن ڪلهو ڪلهي ۾ هيون وڃي ٽڪ ٽاڪ ٿا ٺاهن ٻن روپين جي ڪري ڇو غيرت وڪياڻي ٿي. منهنجو نياڻي آ منهنجي زال آ نه مسئلو آهي ٻئي ڪنهن جو آهي ڀلا مان ڀلي ٽڪ ٽاڪ ٺاهيندس اسان جا ماڻهو پسند ڪندا آهن ماڻهو فين آهن اسان جا انهن سان ڳالهه ٻڌ اسان زال مڙس پاڻ ۾ سيٽ آهيون نه اسان دنيا کي نه ڏسڻو آ گهڻي چڪر چاچي کي سمجهايون هن کي سمهه آرام ڪر هل ٽيم ٿو وڃي اتي به رڪارڊنگ ٿيندي ٽيم لڳندو. ماڻهو انتظار ٿا ڪن رڳو اسان جي لاء ائين تون رڳو توکي ساڙ پئي ٿو ٿئي ته منهنجو زال مشهور ٿيو آ. مان به تنهنجي ماء آن مان به تنهنجي ماء آن جي تون رنين نه ۽ لولٽ نه ڪيئي ڪتي وارا ته منهنجو نالو به ناهي ها. ڪونه رهندو مان گڏ آهيانس ڪونه رهندو ڇو رهندو. تون ئي ته خانو خراب ڪندينس تون ئي ته خانو خراب ڪندينس ها پوء ڏسجان ويهي تماشا ها. ايترو ڪڏهن مان زندگي ۾ نه ڪمايو جهڙو منهنجو زال کي جيڪو ٽڪ ٽاڪ تي پئسو مليو آهي. ها ها چوان ٿي ادي ولو وارن کي ته ٽڪ ٽاڪ ٺهرائينس ٿا رات ئي چوندس ته اچ ٽڪ ٽاڪ ٺاهيون وڃجان ان جي بغل تي وڃي ٽڪ ٽاڪ ٺاهجان ها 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 ٽڪ ٽاڪ اسان ٺاهجان ڪون ٿا ان کان ڊڄون جنھن جي ڌمڪي ٿو ڏين ها اسان ڪنھن کان ڪون ڊڄندا اسان پنھنجي مرضي جا مالڪ آ مڙس گڏ آ هل ٺيڪ آ نه ويگو ڪاهي آيا آهن هل هلون ها ها اها ويگو پوء جهڙي مهل ويگو نه پنچر ٿي ته پوء خبر پوندي نه پوء ڏسجان اسان ههڙا اسان هيء اسان يتيم پوء زال مڙسن جي مٿي منهن تي تئو هجي ڪو وڏو فل سائيز جي دانگي جيڪا گهمائينديمانو فل سائيز جي دانگي گهمائينديمانو پوء وري جنهن مهل رنو رينگٽ ڪيو نه مرد آ هي مرد آ اڙي مڇان رکيون به ڇا چار چوچڙيون ٿي اهي به لاهي ڇڏ چوانء ٿي ٿڪ هڻي لاهي ڇڏيائين جيڪر اهي به.